السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے، آئی ڈولائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائیتا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایاکم، شما وتارا بہ بچارینے، والکذب، چہ دروگا۔ فإن الکذب، گڑا بے شک دروگ، یہدی، مردم راہ پیش داریت، الی الفجور، گناہ نیمگا۔ وإن الفجور، اور بے شک گناہ، یہدی، مردم راہ پیش داری، مردم بارت، الی النار، جہنم نیمگا۔ اے حدیث یک زبردستیں حدیثے، اور حدیث مکمل تفسیر اے ڈولائیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ دروگا چہ وتارا بہ بچارینے، پرچا کہ دروگ انسانا گناہ نیمگا بارت، اللہ نافرمانی نیمگا بارت، اور اللہ گناہ، دروگ اللہ نافرمانی، اور اللہ نافرمانی مردما جہنم نیمگا بارت۔ اور دگہ حدیث توکا ہستیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، بلکہ اے حدیث تفصیلات دگہ ہستیں کہ یک مردمے دروگ بندی اور دروگا پدا عادت کا اور آئی دروگ مشہور ہم با، ویتحری الصدق ویتحری الکذب، اور دروگا عادت کا اور آئی دروگ مشہور ہم با، تا ہما وقتا کہ حتی یکتب عند اللہ کذاب، کہ اللہ تبارک و تعالی نزدیکا دروگ بند لکھگ بیت۔ ہمے وڑا دوم حدیث میں دومی ٹکر دگہ جاگے ہستیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شما لازم بگرت، لازم بگرت، لازم بکنے وتی واسطہ راستیا، پرچہ کہ راستی انسانا راہ پیش داریت نیکی نیمگا، اور نیکی انسانا جنت نیمگا بارت۔ اور ہر مردمے ہمیشہ نیک بی، وتی گپانی توکا، وتی قولانی توکا، وتی فعل توکا، وتی عمل توکا، وتی اخلاق توکا سچا بہ بیت، اللہ تبارک و تعالی نزدیکا پدا راست گوشگ بیت، راست لکھگ بیت۔ تو مرچی کہ ما شما معاشرہ وتی گندگائیں کہ مرچی دیوانانی تہا، مجلسانی تہا اور معاشرہ توکا جب تک دروگ مبی، آ معاشرہ، آ دیوان، آ مجلس، آ وش نہیں۔ یا کہ مجلسانی گرم کنگ واسطہ دروگ بنداں، یا کہ یکی دومی میڑینگ واسطہ دروگ بنداں، یکی دومی فساد کنگ واسطہ دروگ بنداں، یا یکی دومی مال برگ واسطہ یا مال حاصل کنگ واسطہ، یا یکی دومی عزت حاصل کنگ واسطہ، تاکہ من جاہ و مقام منصب بی دروگ بنداں۔ او تو ای یک خرابیں، خطرناکیں چیزے۔ اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائے کہ مومن دروگ نہ بندی۔